ما مزاحمت کنیں، ما احتجاج کنیں، عید بعد انشاءاللہ جی ڈی اے خلاف سخت کمپین چلائینیں۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ بلوچستان حق دو تحریک ءِ سروک واجہ مولانا ہدایت الرحمان سوشل میڈیا یک ویڈیو کلپے شنگ کتگ کہ گوادر ءَ اربانی کساس ءَ زر خرچ بوتگ، بلے کسانیں ہورے بیتیں آپ لوگانی دیما جمع انت۔ عوام بیچارگ پہ بیلچہ و جنریٹر ءِ اوستا انت کہ چے پیما وتی لوگانی دیمے آپا بکشاں، بلے حق دو تحریک نوں اشانا اے وڑیں موقع نہ دنت انت۔ اگاں کارے بیت گڑا شریں وڑے ءَ بہ بیت، وگرنہ حق دو تحریک اشانی خلافا مذمت کنت انت۔ آ دگہ چیشی بیا چارنے ہمے ویڈیو، بلے ویڈیو چارگ چہ پیسر اے ویڈیو لائک، مئے چینل ءَ سبسکرائب کنے، سلامت باتے۔ ضرورت ہے، مارا بیلچہ ءِ ضرورت ہے، مارا کوڈال ءِ ضرورت ہے، مارا پائپ ءِ ضرورت ہے کہ ما لوگ ءِ آپا کشاں۔ و پدا بھی بلند باغ دعویٰ کہ ڈمپر ءَ ریک ما دیں، ما استیں جنریٹر دیں، یہ بھئی منی سر ہے۔ اور آ مظلوم خاندان ءِ وارث لواحقین آ خوش بہ باں کہ ماشاءاللہ چو شر نیکی خاطر کفن ءِ خرچہ بھی دے گئے۔ سوال اش کہ مارا گوادر ءِ مردم، ضلع ءِ مردم مرچی مارا کوڈال و بیلچہ کیا آرتا؟ 10 منٹ ءِ ہورا مئے لوگ چیا کپگا انت؟ 10 منٹ ءِ ہورا بجلی نظام تباہ و برباد انت چیا؟ 10 منٹ ءِ ہورا مئے آپ ءِ نظام چیا تباہ انت؟ 10 منٹ ءِ ہورا مئے چار دیواری لوگ مئے خوف ءِ چیا شکار انت؟ ایشی ذمہ دار کئے انت؟ کئی کرپشن ءِ وجہ چہ بیگ انت؟ کئی دزی وجہ چہ بیگ انت؟ ایشی ذمہ دار کئے انت؟ تباہی و بربادی ذمہ دار کئے انت؟ مارا ذہنی معذور کیا کتا؟ ملا فاضل چوک ڈیم ہے، دشتی ملا موسیٰ موڑا ڈیم ہے۔ اکا ڈیم کہ پورے بلوچستان ءَ نے، اور 10 منٹ پورا گوادر ہر جاگہ ڈیم ہے، ہر جاگہ۔ اے کئی شری ہیں، اے کئی کجام انجینئر ہے؟ جی ڈی اے ماشاءاللہ مارا بریفنگ داتگ ہے، کدی گوادر سے نکاسی آب نظام انچو مطمئن بیتگ ہے، ادا کائیں انگریز گوادر ءِ سیوریج ءِ نکاسی آپ ءِ نظام ءَ بگنداں، آ سنگاپور ءَ رواں انچو بنائیناں۔ انچو بہترین مارا بریفنگ داتگ۔ ما گوشت ما چوشیں نظام ءَ گوادر ءِ سیوریج ءِ یا نکاسی آپ ءِ کہ جی ڈی اے والا بنائیناں، پورے دنیا ءَ نہ، واقعی نہ۔ ادا ورگ ءِ آپ و گٹر ءِ آپ مکس پہ لوگ ءَ کایاں۔ اے گوادر ءِ جی ڈی اے ڈیولپمنٹ اتھارٹی ءِ انجینئر ءِ قابلیت ءِ، ایشانی ڈگری چیک کنگ بہ باں کہ ایشاں اسکول ءِ توکا ونتا یا پشتا ونتا۔ ایشانی ہما انجینئر ءِ ڈپلومہ چیک کنگ بہ باں کہ اے ایشاں چکا تجربہ، ایشاں چکا دا ماسٹر پلان بنائینتا، ایشاں چتو ایشاں ادا ٹاؤن پلاننگ ءَ کار کتا، ایشاں خوبصورت چکا ٹاؤن بنائینتا، چکا دا ایشاں نکاسی آب ءِ نظام بنائینتا۔ پریکٹیکلی مارا اے چار ہے نا کہ گوادر ڈیولپمنٹ افسر ءَ، پلان افسر ءَ، پلان علاقہ ءِ نکاسی آب ءِ نظام بنائینتا، رے چار ہے نا، شوقیں بہترین نظام ہے، یک جاگہ بنائینتا تاکہ ما ورے مشاہدہ اشی بکنیں، ما بچاریں، ما مطمئن ببیں کہ واقعی اے جی ڈی اے افسر تجربہ قابل ہے کہ سنگاپور ءَ ہمشی بنائینتا۔ دبئی ءَ و ہمے جی ڈی اے پلان افسر ءَ دبئی ءِ نظام ہمشی بنائینتا، مرچی پورا شیخ محمد اشی تعریف کنگا ہیں۔ یا عمان ءَ ہمشی بنائینتا پورا نظام نکاسی آب ءِ، قابوس ءِ نماسگ ہمشی تعریف، مرچی گوادر جی ڈی اے افسر ہیں۔ ما تاکہ بزانیں کہ باز بہتر قابل مردم ہیں۔ و مرچی گوادر ءَ کاراں چوشیں کرپٹ، نااہل، نالائق، اربانی وسائل خرچ کنگ ءِ باوجود ہچ تجربہ نہ انت، تلخ تجربہ انت اشاں چی۔ گوادر تباہ انت، بلے پدا بھی دگہ اربانی پروجیکٹ مزید اشانی حوالہ دئیگ بیتہ کہ مزید اے گوادر ءَ تباہ بکناں، وت اربپتی و کربپتی بکناں۔ مارا اے ہچبر قبول نہ انت۔ گوادر ءِ عوام ءَ، ضلع ءِ عوام ءَ، نوجواناں، حق دو تحریک ءَ، ادے ماہیگیراں، مارا اے بندر بانڈ ہچبر انشاءاللہ قبول نہ انت۔ ما مزاحمت کنیں، ما احتجاج کنیں، عید ءَ بعد انشاءاللہ جی ڈی اے خلاف سخت کمپین چلائینیں، شری کرپشن ءِ۔ عید ءَ بعد ما انشاءاللہ کرپشن و بندر بانڈ ءِ خلاف ما سخت احتجاج و مزاحمت کنیں انشاءاللہ۔ ما ای دیما بالکل کلیئر انداز ءَ گپ ءَ پیش کنیں کہ من گوادر ٹاؤن ءَ، گوادر ءَ انچیں بہترین نکاسی آب ءِ نظام مارا بدے، انچیں بہترین نظام بدے، انچیں قابل انجینئرز ہائر کن، کراچی ءَ چہ کنے، اسلام آباد ءَ چہ کارے، دنیا ءِ کجام ملک ءَ چہ کارے، ہائر کن، آئی ءَ را تنخواہ بدے، ہائر کن، قابل، باصلاحیت، چاہے انگریز بہ بنت، چاہے آیاں بیار، او آیانا تجربہ، آیاں دنیا توکا اے کار کتا کہ گوادر ءِ پورے نظام ءَ، نکاسی آب ءِ نظام انچو بہ بنائیناں کہ ادا 24 گھنٹہ ہور بہ بی، آپ ڈن ءَ جمع مہ بی، گلیاں و لوگاں آپ جمع مہ بی، اسکول و اسپتالاں آپ جمع مہ بی۔ ادا مئے ٹرانسفارمر و کمبہ و تار مسراں۔ ادا پبلک ہیلتھ آپ ءِ نظام مئے تباہ و تاراج مہ بی۔ مارا انچیں گوادر شہرے لوٹی، ایشی واسطہ حق دو بلوچستان تحریک مزاحمت کن، جدوجہد کن، وتی مخلصیں عوام و مخلصیں نوجوان اور مخلصیں مات و گوارانی انشاءاللہ۔